إن سيدي إن أديركي أيها السقاط وسبحا ودل متاهي أنا جا يا السقاط يا إتكلا الداية وذات كوكا سيدا بشراية وادم ببريد سي لما برادي كل ميوي وحلين إلهي هيني جني بتكليو بسم الله الرحمن الرحيم مقعي وعلي ماهر شامع علي بورصة ده إن وحن كم دها رجي شبه دها ee ilaahay ku guuleysay dalkan iyo dadkan runtii meelo badan goobo badan cagaan soo dhigay inta jabada aha laga bilaabo meel ulasan iyo ulatoosan kulli qolada waa la isixiye iyo buundada qoryaalay inta laamida ilaa halka wan ka gaaray halkaana waxan ka gaaray ilaa xeebta intaba wan ka soo dagaalamay meela kaliya hawdkan adey hadalkiisa bada in arin baan la yaabay كيف سأقول لك أرين بالله يا باي أرين كان لي أبو حويان مالين دويدو ملما كم دايان فريتي فيجا ما بعلان لسكاركو مدحونا تمرد السمان لان مسبيح عبدي وملا عبري جو سعد كلير كتري قلبيد مال قلب هذا الله يبدي وشاله مال هاي مقرن أيوه مال كهلا يان دقيستي مركي عن دقيستي وان وان دقيستي أذبارن دوحي مصبح حمام الحينه نبو سوكي ويلي نكاهبل الميكروفون كنا لما سينه هل كان أكتر ذي سوت أو نكاهو كشيء كي نكاهو كشيء كي وأني متشاهد أبو يلي وحن وده ينبو يلي رجع جودا صوت قلاي مكة أيان وده هين إن أدو واحد عن جوار دبلا دم متشاهد هو عين كاسو عنو صوت قلنا دل كده متشاهد هو هايو أيوها نكنا وانكرني ويسوكي قمي أريك مالا ياب ورمالا دور شير بان دا ساينا ورمالا دي مالا وحكلا دار كيسا نكو واني عن توسو غانو واني ديگان هان انو قبيالة دماء غانو لكسي كلي ديگان كان وان دي قف ملاهي ملبو كوباري عن كسو جيدو آني ايو كسو جيدان نكاسو وانو قادم واي ان نكاسو واني اللي راهدو وحالا را إبراهيم عيديد wan reer geysaab waha bari hore reer geysaar reer shaqor buha markii dadku qaxay dadkii qaxay buha ee aanu soo galnay wadanka meelaha si joog jiray quxuntiyada ogaantay waxaan meel la ilaa ramso ayaa ki dadku qaxay ee u qaxay ee xagaal loo qaxay marka xirooyin baa la sameeyay dadka wax lagu siiyo raajinkii macaamada la keen jiray aanay ayaa la siiyay ayaa xirooyin baa la sameeyay xiriirka kasoo la maray kala lahayn oo waxa loo jiray koowaad iyo labaad iyo saddexaad iyo afraad baa loo jiray wuxuu joogi jiray labaad buu joogi jiray marka qofka la xadiriyo ee la yiraahdo in heblaayo hebel hebel ama hebel hebel ayaa loo jiray soo qaad oo quliyo xamaali jirtay ayuu ahaa soo qaadi jirtay raashinka ee halkaa u soo dhigi jirtay dadkan la xadiriyay waxaan garan waayay markaa isugu qamaa ninkaas sidaa u taqaanay وين كانت غرانين دي وحبا ستفرونا نساوار دي ملا دبو وين لكسي نيكا تقالي في سعداد انا اين دي وحكو لانو قونيسا دي واحد دي آريس برايس بيكو لانو قونيسا وحاجيبا مركي تاس ومركا وحان لا يا هاي ديتك وحنو شيغي يا دي دوينها لقو هودو مغلين وحا اسكيد دا اسنمو مع واحد جرد قلو كركي وكو بحضي اما اسنمو تكركي دو كو بحضي اما قلت بدل لها kirkeedu ku baxday ayaa jira oo naag joog joog jiray oo maganaysa dakirku ku bixi jiro haday doona waxa markii meelaha fariistan wax ka sheegay jiray oo jirade ila kirkeeyay waa ku baxay kuwaan mu hayn oo dinina naag joog jiray aanay ma aho deen loo dhawaan jiray oo daagtayada wiligina yimi ma hayn mu hayn en waxaan u sheegay markaa umada en dhagahooda ay maqashay arinka wiligina asna mu noqon wiligina jabaad mu noqon ninka wuxuu ahaa qolada gaastriiq la yiraahdo abrigaynu halgameynay ninka intaas oo meelo goobada soo taagay baan oo garanay haday rag badan la yaabay la noqotay marka waxaan leeyahay SNM tan cusub ee qowqo
مدحوين مصبحيو يد محمد كاين احمد اسنا ما يقرطان بانو ماني واسنا اسنا تا دمب اي قرتين ايو كميدي هاي لكسي كو يغي هوري منا اها ومنا دوا وليغينا مونقن وحانا معجزه لا يابا هذا رجي الهي تنكو غوليه وحنا اخره قرتين وحنا نولين دي ان انغي كميد هي ملايين كلو دي جوغا ان اسكدا واخ كلو magacoodi inta loo diido ma facayaan iska daayo gobol kasta saas ay wada dhitan ama deeq qallo ama dhakala ama waalan ama si ay ka buuxaan xaqna waxa uu lahayn in la dareeyo lama dareeyo waliba wax loogu sii dareeyo magacii yaraayay dugsan jireen oo dad wax kale ma haysanana waxaan dugsanayeen war waan nimankii magacaasan dugsanaa inkastoo mujaahidnimada deey magaan mujaahidnimada marka qasi ku jahaadin jihad yihiin nimankaasoo laakiin nimankii jabada ahaa هذا المكان انت سي هيستين يا اروان منكي انتينا ما انت اسوغ اي هيستان ديل لمن نور رنتي ولي بده شيغانيا مغعانو وداغنو حدنا اني سدا يرادن انت كو غورا رغي مغعلا دد كلون هاين سيان او سبحان الله كا هون لا دد كدغهود اي مغلو وحبا كما جيران نيكاس وانك عين كاسا ونكا ميل هاي اسك جوج جيري محمد مجرانين طلبات تتكن كل مية نحن ملايين يا ديو حوية قانا مشاهدين تمغا دي رجو هوري منها دوي لو بدي وحن إلهي دي كينا وحن ايش بدها او داد عصوب قرطي داد كان عصوب وحن ملايين يا ملون بيو قرطينو داد كا اي كوش يغان اي لادان مكا سوى مشاهدين امو ايش بدي وحوية داد كا ولي با عايا خيرا ولي انو غرير من فلاهدين يا سوى برو وان كان غف غير افلغاديه ودد كريره عايا الهورهود ولي عايا بي يو كدغان هليين كل مي هلي كدغا ام مجاهد كدغا وامي سبحان الله وحن نو ريغان ارق واحد كاركي اركيس هلكا مركا هوغانكا ما تا دلكي نيو تلينيا يعني قيمه اولي يمكنين عايا يقف مرير عايا وكشيغي الي وان اوغنا هيو رنتي دي وا بلداي وداد كو كسي دبشداي وا دمبابري سي دمبابري كل ميه وي وحلين الهي هي نغني بيد كليو دات كان وحلو شيغيا حلو وخا جيره ما جيره وحا شيغيا وا مسكين كاير ميلا اسك جوغي ويليغي ميلي سي سو تاغين ان كل ميه انت هادان كو درو كل ميه او خلخلو صدح نو غاغابنو حسبغه وديني جوغا اي ايا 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 مرتور كسمي وصدح إنه قا قامرو هلك أشوفه أيام رتور كسمي تكاله شيء حس لوجو دي بي حس بقى لوجو رجيبة مير بملة هن الله هو حس بقرن قدامي إذا نحس بقرن باتين ما ملكيو إذا كهيا يدم حيلا دوني إذا كهيا ده ور إنت وحس بقرن إنت عدو كل جنا إنسان قدامي ور مير بدم بعدو idin ka baahan waa ogno dilkeen maanta anay halku maray waa ognahay ya xaaladan ku suganahay aad baan uga naxaa qori aan saa ugu jajabay yaani ay xumad ayna gaarsiin ma sheegay nimankaas oo ila magaalada berbera markii aan kalmo iyo ila xeebta karboole meel ilaayo u dhow ka xita aan dhoweyn oo xeebta intaasi filinis waa la helay qorigiska ay saarna kaasa ay gaasi dar marka macni waxaan isweydiyay war waxaad intaas oo ku soo tabcaysay aniga ku jajabay wadi jireeba oo ku jajabay waa gacanta lagu dhigo marka de magaca waxa uu yaqaan ba malaadeen in gudahooda uu yaqaanano qaar kamid xisbada kamid uu yaqaanano weyni imanka huwanta kulmi ayuu gudaha uu yaqaan gudayne imanka huwanta ee halka ka dagaalamayay ayaa la haray aad baan uga maro dilacay intay soo martay markaan markaan de magarasa aan maskaxda dib u celiyay waay waxaan garanay inta jeeran inta meelahan soo maray iyo inta ay soo fadlisay baashaas iyo waxay soo sameysay oo gaariga saaratuuga loon jiray qoriga saaratuuga saanan jiray shilku waa shicib baa la haray amar abdilla iyadoo dowladdii dhammayde xooggan lahayn uga faqashna joogto ayay de la hadhi kari wayd kaasa shiba mariyo leba la hadhay aad baan wax maay waxaasna waa waxa weyn aayada darada
أما نصيب درادة مانتا مامور كينوا أيام حنا كينا لكا إن إني هدي عن كود رصورهم تي مدحوينها تمرد سمع الآن مسبيح عبدي ما اللي وده حركة يسوى واحد بدل ما يسود إنا كاين إنا سوى إنا عين عبد الكريم أحمد موجي كيف يا تقول إن سيدي إن إن أديركي أيها السقاط وسبحا ودل متشاهد أنا جا يا السقى يا إتكلم وحب من نظين من يشرين سومنا أنت الوجه يطلق لنا سومنا اللي رانا مو يشرين لأن إلهي السقى هل كهجي ويقولي ونعرف صوصنا كم نكون نعرف صوصنا السقى إلهي كسكو ما أنت إن المشاهدين اللي غير هذا هبل ساس فيلي ويسيح قاعد يديركي كهذا مديدة حماليينا إن اللي هو مشاهد وآيات ترى إن هاي ستة كل مية رجع الشعب كسومال لا محل شيء جيا روي إنه أرجعنا هلك إنه مرة إنه وكل مية إنه مرة يوم قفوا حويا من هنا أمد بيننا روي إنه حساب تنا محو كل مية هنا يالي محو إنه طري وين ميزانه؟ بحنا أمسينها يعنوا يا إين لما ملايين بيم وضبوا أمسي إن واحد بدن ما يعري كم حلا يا إن صاحب يا تدوينه أنا كتشرنا ما تكي قلوب تاك على تكتير ضدك يسكين لا سنة نو أمسينا قال مدنا أمسين تاي كي قلوب تدد كي كلا فرديين يسكين لا وحسب وضني وحن لا يومتا طورت وضني هذا دوني سان إن أينو وايو كوش شال شيء إنك جده إني يا أختي ما تسينو كلا معي عن قلوب تاني قلبي إنه يسكون مده هين ما لتي عن شوقي كحبري عن شوقي إنه عن سؤال كمين إنه أنا وطبعا منا أيانو إنت سووتي تشيل تني وقلنا معي وقلبي يقلوب من أنا لبطن إسكت يا وركح بسوق هيا وحنا وحركين كل مية أهلا كل مية مشان أنت نقرأ نسانا الملا لوج بهينا وقرطان ده مشان كلا قرأ نسانة وضني مشان وقرطان وأنا فاهم إن أنا وياه هذا ما سرقنا نقول ما يسوى وده هو حسب قرن وحسب قوم ميسان كبدن مانتا جيجن أنو كنا الله يسجعنا إلهي إذا كيد ذلك قبنا يا قلب يا يقولوا تأكل تكتنا هي أم ذلك اللي فردينا يسجع إسكسو علينا يا إذا كي إلهي دم بردو ده كل مية ينقل متقليه السلام عليكم ورحمة الله وبركاته كان هو بريمير ولد لعبه ودر صاحب كذا وقعد يجوا ملك استا كوبه بيلاش ودر هنا لقاعد صادر ميل والبا كمعمولو أكون كاغا إيكار كاغا بريمير بانك لسو دقمانتا أو كماري كون هرماري نلو شادة دقالي بريمير والد.